میں تاں 99 حصے زیادہ اپݨے بندے دے نال پیار کرینداں۔ نامہ اعمال ایندا چاؤ، تے ایندے گناہاں تے رحمت دی قلم پھیر ݙیو۔ جیڑھا بندیاں کوں معاف کرݨ دا مزاج رکھدا ہا، میں اللہ نے ایکوں معاف وی کر ݙتے تے اپݨی جنت دا وی وارث بݨا ݙتے۔ اے ٻہوں وݙی خوبی ہے، اے کہیں کہیں کوں نصیب تھیندی ہے۔ تے جیکوں تھی پووے، اوں جیہاں ولی کوئی کائنی۔ سمجھ آئی ہے؟ اچھا، میݙا تساں نقصان کیتے، میں تہاکوں معاف نہ کریساں، غصہ کریساں، کیا میݙا او نقصان پورا تھی ویسی؟ میں اپݨا مزید نقصان کریساں، کاوڑ کر کے، ہیں، متھے تے تیور بݨا کے، بھئی جیڑھا کجھ تھیوݨا تھی ڳئے، ہݨ درگزر کرو، معاف کر ݙیو۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، اللہ پاک نے اوکوں معاف کر ݙتے۔ چل بھئی، کیا یاد کریسیں؟ میݙے بندے کوں معاف کریندا ہاویں۔ جیڑھا بندہ درگزر کر ݙیوے، معاف کر ݙیوے تے معاف کر ݙیوݨ دی عادت چا بݨاوے، اللہ اوکوں معاف کر ݙیندا رہندے۔ قرآن کریم وچ اللہ نے گواہی ݙتی ہے، سکے بھرا ہن، سکے بھرا ہن، نبی زادے ہن، نبی دے بیٹے ہن، تے انہاں نے بھرا نال حسد چا کیتا ہئی، بھرا نال حسد چا کیتا ہئی، انہیں دا حسن برداشت نہ تھیندا ہئی، قابلیت برداشت نہ تھیندی ہئی۔ یوسف کوں رلائے نے چا، رلا کے ریت تے گھلیندے ودے ہن، چاٹاں مریندے ودے ہن، سواری توں چھکیندے ودے ہن۔ وݙا آ ڳئیں ساکوں ابے دے، ساݙے ابے کوں پیار کرݨ آلا، اساں وی تے اوندے پتر ہیں، ہر ویلے تیݙے نال پیار کریندے، کہیں ویلے کیڑھا چاٹ مریندے۔ ہک دا ناں یہودا ہئی، ٻئے دا ناں لاوا ہئی، ٻئے دا ناں ٻیا۔ سارے بھرا واری واری تے معصوم یوسف کوں کٹیندے ودے ہن، مریندے ودے ہن، ونڄ کے کھوہ وچ سٹ ݙتے نے۔ پاسے تے بھالا کیتے نے، قافلہ آئے، قافلے آلیں پاݨی دی بالٹی سٹی ہے، یوسف بالٹی اچ ٻہہ کے ٻاہر آ ڳئے، وت آ ڳئے۔ اے ساݙا بھڄا ہویا غلام ہے، اساں ویچݨ چاہندے ہیں، ڳولیندے ودے ہاسے، اے کھوہ اچ آیا پیا ہئی، اساں اپݨا غلام ویچݨا چاہندے ہیں۔ مالک اوندا ناں ہئی، مالک بن انس، اوں غلام گھن گھدا، یوسف گھن گھدا، معاہدہ طے تھی ڳیا۔ اللہ دے، وشروہ بثمن بخس دراہم معدودہ، ایویں چند ٹکیں چ لال ویچے نے چا، تعصب دی وجہ توں، تے ویچ کے ایویں واپس ویندے پئے ہن۔ اللہ دے، یوسف کھوہ وچ پیا رہ ڳیا۔ وت وی اساݙی رحمت اوندے نال ہئی، ٻاہر آ ڳئے، ٹردا ٹردا، ایویں ٹردا ٹردا، قافلے آلے رلائی ویندے ہن، تے قافلے آلیاں کوں آہدے، پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، میں انہیں دا غلام بݨیا رہ ڳیاں۔ ہک واری میکوں انہیں نال ملاقات تاں کرݨ ݙیو، ہو سڳدے کوئی گھاٹا وادھا ہووے، تاکہ میں انہیں نال لین دین کر گھناں۔ انہیں آکھیا، ٹھیک ہے، مل آ۔ یوسف واپس آ ڳئے۔ او میرے بھراوو، میں تہاݙا غلام نمی، میں تہاݙا سکا پیو ڄایا بھرا ہاں۔ میکوں پتہ ہے تساں میرے بھرا ہو، لیکن میں تہاݙی بے عزتی کائنا تھیوݨ ݙیساں، میں تہاݙا اے بھانڈا کائنا بھلیساں۔ میں تاں ول آیاں، ہو سڳدے میری طرفوں تہاکوں کوئی تکلیف تھئی ہووے، میں تہاݙے کے معذرت کرݨ آیاں۔ او چاٹاں ودے مریندے ہن تے اے معذرت ودا کریندے، او ریت تے گھلیندے ودے ہن، اے معذرت ودا کریندے، او سواری توں چھکیندے ودے ہن، اے معذرت ودا کریندے۔ اے وݙے پن آلی ڳالھ ہے، اے ہر بندے کوں خوبی نہیں ملدی ہوندی۔ انہیں آکھے، ونڄ ونڄ، توں ڄاݨے تاں تیݙا کم ڄاݨے۔ حضرت یوسف آہدن، ابے دا وی خیال کرائے، میݙے بابے دا وی خیال کرائے۔ لڳے ڳئے، اللہ دے، اساں اوکوں مصر دا بادشاہ بݨایا تے وزیر خزانہ بݨا ݙتا سے۔ بڑیاں کوالٹیاں ہن اوندے وچ، بڑیاں خوبیاں ہن اوندے وچ۔ 40 سال دا عرصہ گزر پئے، ایݙو سارے بھرا ݙاݙے نانے بݨے ودن۔ اللہ دے، اساں بارش بند کر ݙتی ہئی، کݨکاں مک ڳیاں ہن، قحط سالی آ ڳئی ہئی۔ ڳالھ پھیل ڳئی ہے، مصر دا وزیر خزانہ ہے، بڑا اچھا بندہ ہے، داݨے ݙیندا ٻیٹھے، جیڑھا ٹر ونڄے اوکوں خالی نہیں ولیندا۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، پترو، اچھا ٻوریاں چاتی ونڄو، پیسے وی چاتی ونڄو، تے عزیز مصر کے ونڄو، تساں داݨے گھن آؤ۔ اے جیڑھے ویلے گیٹ تے آئن سارے بھرا، تے گیٹ والے بندے آکھݨ پئے ڳن، پہلے اپݨا تعارف کراؤ۔ انہیں کہ اساں کنعانی ہیں، یعقوب نبی دے پتر ہیں، اساں 10 دے 10 بھرا ہیں۔ انہیں کہ پہلے اساکوں اجازت ݙیسی وزیر خزانہ، بعد وچ اساں تہاکوں اندر آوݨ ݙیسوں۔ انہیں کہ گھن آؤ اجازت۔ آ ڳئن، آکھݨ لڳن، عزیز مصر، آ ڳئن او بندے جنہیں دا تہاکوں مدت توں انتظار ہئی۔ آ ڳئن۔ حضرت یوسف آہدن، کتھاں ہن؟ انہیں کہ گیٹ دے ٻاہر ہن۔ آکھݨ لڳن، اے میݙے وی آئی پی مہمان ہن، پہلے انہیں دے کپڑے دا خیال کرو، پہلے انہیں دے کپڑے دیہاتی تبدیل کر کے شاہی کپڑے پواؤ، ول انہاں دا دسترخوان لاؤ۔ دیہات اچ رہݨ والے ہن، اے پتہ نہیں کݙا کھادا آنے، قحط سالی دا زمانہ ہے، چنڳے چنڳے انہاں کوں کھاݨے کھواؤ۔ انہیں کہ ساکوں ݙسو تاں سہی، اے کون ہن؟ انہیں کہ راز دی بات ہے، بس انہاں کوں کہیں شے دی تکلیف نہیں تھیوݨی چاہیدی۔ اللہ دے، کیوں نہیں وے پڑھدے یوسف دا قصہ؟ کیوں نہیں سمجھ آندا تہاکوں یوسف دا قصہ؟ کیوں نہیں تہاݙیاں کھڑکیاں کھلدیاں یوسف دے قصے نال؟ کیوں قاتل بݨے ودے ہو؟ یوسف کیوں نہیں وے بݨدے؟ بھا کیوں ٻالی ودے ہو؟ یوسف کیوں نہیں وے بݨدے؟ انتقام کیوں ودے گھندے ہو؟ یوسف کیوں نہیں وے بݨدے؟ بھراویں دے گریبان کیوں ودے پکڑیندے ہو؟ یوسف کیوں نہیں وے بݨدے؟ اپݨے سڄݨیں کوں چاٹاں کیوں ودے مریندے ہو؟ یوسف کیوں نہیں وے بݨدے؟ اللہ دے، یوسف بݨ کے ݙکھاؤ، میں اللہ تہاکوں معاف کر ݙیساں۔ کھاݨا کھویندا پئے، داݨے بھریج ڳئن، پیسے وی انہاں دے ڳٹوں اچ یوسف نے واپس کر ݙتن کہ انہاں کے پیسے نہیں گھنݨے، میݙے ذاتی خزانے وچوں داݨے دی رقم چا گھنائے۔ ایہو جئے بھرا بݨو جیویں یوسف بھرا بݨیا ہویا۔ سارے گھر ول آئن، ابا جی ݙاڈھا چنڳا جوان آ بادشاہ۔ ایݙے ݙیکھو چنڳے چنڳے کپڑے پوائن سی، ایݙے ݙیکھو چنڳے چنڳے کھاݨے کھوائن سی، داݨے وی بھر ݙتن سی، پیسے وی ولا ݙتن سی۔ یعقوب علیہ السلام آہدن، میکوں لڳدے کوئی دال اچ کالا کالا ہے، ایویں وزیر تاں کائنی کریندے ہوندے۔ کوئی چکر ضرور ہے۔ نہ نہ ابا جی، یقین کرو، کوئی چکر نہیں۔ تے تہاݙے تے اے جیݙا ترس کیوں کیتس؟ انہاں کہ ساکوں کوئی پتہ کائنی۔ اچھا، تہاݙے نال ٻئے لوگ جیڑھے داݨے گھنݨ آئے ودے ہن، انہاں کوں وی کپڑے پوائن سی؟ کائنا ابا جی۔ انہاں کوں وی پیسے ولا ݙتن سی؟ کائنا ابا جی۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، ول لڳدا کیویں آ، شکل اوندی کیویں ہئی، وضاقت اوندی کیویں ہئی؟ آخر کار ایویں ڳالھ کھلدیں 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 پتہ لڳ ڳئے۔ یوسف علیہ السلام ہن جیڑھے بھراویں کوں روٹیاں ودے کھویندے ہن۔ تاریخ اچ آندے جیڑھے محل اچ، جیڑھے ہال اچ بھراویں کوں کھاݨا کھویندے ہن، آپ سامݨے نہ تھیندے ہن، آپ ہک کھڑکی ہئی، کھڑکی دے ذریعے بھراویں دا کھاݨا کھاندا ہویا ݙیکھ کے روندے ہن ٻیٹھے تے خوش تھیندے ہن ٻیٹھے کہ میݙے بھرا چنڳا کھاݨا کھاندے ٻیٹھن۔ اڄ میݙی میݙے بھرا نال کیا کیفیت ہے؟ یوسف دی کیا کیفیت ہے؟ غیریں واسطے چنڳے ہیں، بھرا دے سامݨے منہ سڄائی ودے ہوندے ہیں۔ غیریں واسطے چنڳے ہیں، بھراویں واسطے دشمن ہیں۔ اللہ دے، اگر چاہندے ہو میں تہاکوں رمضان دے آخر اچ تہاکوں معاف کر ݙیواں تے آخری ݙیہاڑیں اچ، آخری راتیں اچ میں اللہ نال وعدہ چا کرو کہ تساں وی اپݨے سکے بھراویں کوں سینے نال لیسو، تساں وی اپݨے بھیݨیں کوں سینے نال لیسو، تساں وی اپݨے بھراویں کوں معاف کرݨ دا مزاج بݨیسو۔ حضرت یعقوب نے دوبارہ بھیجا، ول ول پئے ویندن، داݨے گھنݨ پئے ویندن۔ حضرت یوسف علیہ السلام آکھݨ لڳے، اے حال ݙیواں، تہاݙا ہک بھرا یوسف ہوندا، اوندے نال کیا کیتا ہووے؟ اچھا، اچھا، تہاکوں بنیامین سارا حال ݙتا ہوسی۔ فرمایا، نہیں، نہیں، بنیامین دا مسئلہ نہیں، تساں ݙسو۔ انہاں آکھیا، نہیں، بس او نہر کھا ڳیا۔ یوسف علیہ السلام آہدے، نہیں، میݙے کنے او رسید ہے پئی جیڑھی تساں ویچ کے لکھوائی ہئی۔ انہاں آکھیا، نہ سئیں، نہ، نہ، اے تھی نہیں سڳدا۔ حضرت یوسف آہدن، اے ݙیکھو ہاں، تہاݙی ہے؟ میݙے کے او بندہ ہے پیا جیندے کے تساں میکوں ویچا؟ نہ سئیں نہ، کائنا ہے۔ بنیامین الزام لائے۔ یوسف علیہ السلام آہدن، اچھا دلوں ݙیکھو، اکھ پٹ کے ݙیکھو، ذرا تکو تاں سہی، میں کون ہاں؟ میݙیاں اکھاں، میݙے نین نقشے ݙیکھو۔ سارے ایویں غور نال ݙیہدے کھڑے ہن۔ قرآن کریم گواہی ݙیندے، سارے جواب ݙیوݨ لڳے، أأنت يوسف؟ لڳدا ایویں ای، شکل تاں تیݙی یوسف دی طرح ہے، نین نقشے تیݙے یوسف دی طرح ہن، توں یوسف تاں نہیں؟ قال أنا يوسف، جی ہا، جی ہا، میں یوسف ہاں۔ وهذا أخي، اے بنیامین میݙا سکا بھرا ہے، اے میں چوری دا سارا بہانہ بݨوایا ہم، تے بھرا کوں میں اپݨے کے کرایا ہم، ہیں واسطے اے میݙا بھرا ہے تے میں وی تہاݙا بھرا۔ سارے رووݨ لڳ ڳئے، دھاڑ دھاڑ کرݨ لڳ ڳئے۔ قرآن گواہی ݙیندے، تاریخ گواہی ݙیندی ہے، سجدے وچ ڈھہہ پئن، ہتھ ٻدھ کے آہدن، ساݙیاں گردناں لہا چھوڑ، ساکوں قتل کر ݙے، ساکوں پھاسی چاڑھ ݙے، اساں تیݙے نال چنڳا کائنا کیتا، ساکوں مار ݙے، اساں تیکوں مریندے رہ ڳئے ہاسے، اساں اڄ تیݙے واسطے حاضر ہیں۔ اللہ پاک فرمیندے، میں گواہی ݙینداں، میں 16ویں صدی دے مسلمانو، میں اللہ گواہی ݙینداں، یوسف اپݨے مصر دے تخت تے ٻیٹھا، اگر قتل کراوݨ چاہوے ہا، قتل کرا سڳدا، مارݨ چاہوے ہا، مار سڳدا، جیل اچ پاوݨ چاہوے ہا، جیل اچ پا سڳدا۔ حضرت یوسف آہدن، کیا امید رکھی کھڑے ہو؟ سارے آہدن، ساکوں مار جو سٹیں، وت وی کوئی ارمان نہیں۔ یوسف نبی نے ہتھ کھڑا کر کے فرمائے، لا تثريب عليكم اليوم۔ ونڄو، کیا یاد کریسو، میں یوسف اڄ تہاݙے کے بدلے نہیں گھندا، بلکہ 40 سال تھی ڳئے، میݙا سینہ تھک ڳئے تہاݙے سینے دے نال لڳݨ دی انتظار اچ۔ آؤ اڄ سینے لڳدے ہیں۔ اللہ آہدے، میں گواہی ݙینداں، یوسف ساریاں کوں سینے نال لائے، یوسف ساریاں دے متھے چمین، ونڄو میں تہاکوں معاف کر ݙتے۔ اللہ آہدے، معاف کر ݙیوݨ اگر چنڳا عمل نہ ہووے ہا، میں اللہ قرآن اچ بیان نہ کراں، تے یوسف دا معاف کر ݙیوݨ والا عمل میں اللہ نہ ݙساواں۔ اللہ فرمیندے، اگر تساں چاہندے ہو میں اللہ تہاکوں تخت ݙیواں، اگر چاہندے ہو میں اللہ تہاکوں بخت ݙیواں، اگر چاہندے ہو میں اللہ تہاکوں عزت ݙیواں، اگر چاہندے ہو میں اللہ تہاکوں معاف کر ݙیواں، ول ہک ݙوجھے کوں معاف کر ݙیوݨ دا انداز تے مزاج چا بݨاؤ، میں اللہ معاف وی کر ݙیساں تے رحمت دے پرنالے وی کھول ݙیساں۔ سب توں وݙا بہادر ہے او بندہ جیڑھا معاف کر ݙے۔ یوسف نے معاف کر ݙتے۔ لمبیاں چوڑیاں باتاں، قرآن بھریا ہویا ہے۔ اڳوں تے ٹر ذرا۔ میرے نبی سئیں مکے اچ داخل پئے تھیندے ہن، جیڑھے مکے وچوں مکے آلیاں کڈھ چھوڑیا، اتھاں داخل تھیندے، فوج نال ہے، نعرہ تکبیر، آوازاں ہن، مکہ فتح تھیندا پئے۔ ایݙے ݙیکھو ہاں، سارے آ ڳئے، میرے نبی پاک اڳوں اڳوں، صحابہ پچھوں پچھوں۔ آپ نے فرمائے، خیال کرائے، جیڑھا امان منگے کجھ نہ آکھائے، جیڑھا سردار ابو سفیان دے گھر پئے ونڄے، اوکوں اجازت ہے، کجھ نہ آکھائے۔ صحابہ حرم اچ داخل تھئے، نبی سئیں دی قیادت اچ۔ جیڑھا ݙیکھے او دروازہ بند کر ونڄے، کمرے بند کر ونڄن، کھڑکیاں بند کر ونڄن، نیڑے کوئی نہیں آیا۔ میرے نبی کریم علیہ السلام حرم اچ داخل تھئن تے صحابہ جنہاں کوں تکلیفاں ݙتیاں ہن مکے آلے، جنہاں کوں مریندے رہ ڳئے ہن مکے آلے، جنہاں کوں کٹیندے رہ ڳئے ہن مکے آلے، صحابہ آہدے ودن، اليوم يوم الملحمة، اڄ دا ݙینہہ بوٹی بوٹی کرݨ دا ݙینہہ ہے۔ ملحمہ، ملحمہ، لحم، لحم آہدن گوشت کوں۔ اڄ بوٹی بوٹی کرݨ دا ݙینہہ ہے۔ بدلے گھنݨ دا ݙینہہ ہے۔ جنہیں جنہیں ساݙے نال زیادتیاں کیتیاں، چݨ چݨ کے اڄ اساں اپݨے بدلے گھنݨن۔ سارے صحابہ اچی اچی ودے آہدن، ٻاہیں ٹنگی ودے ہن، تلواراں چاتی ودے ہن۔ الیوم یوم الملحمۃ۔ میرے نبی سئیں دے کنیں چ جملے ڳئے، آپ ایویں بیت اللہ دے دروازے دے نال کھڑے تھی کھڑے، رخ لوکیں دو کیتے نے۔ آپ نے فرمایا، صحابہ، اے انتقام والے جملے میرے یاریں کوں چنڳے نہیں لڳدے۔ ساݙا اسلام ہی نہیں جو کہیں کوں ٻیرا ٻیرا کر ݙتا ونڄے، ساݙا اسلام ہی نہیں کہیں کوں ٻوٹی ٻوٹی کر ݙتا ونڄے۔ اے نعرہ نہ مارو، میں نبی تہاکوں آہداں، ایں نہ آکھو، چپ کر ونڄو۔ جئیں ساکوں گھسیٹیا ہا، انہاں دا خیر ہے، کوئی معاملہ نہیں۔ اڄ تساں اے انتقام والے جملے نہ الاؤ۔ صحابہ آہدن، اللہ دے نبی، وت کیا الاؤں؟ ݙسو تاں سہی، کیا کرݨا چاہیدا ہے؟ آپ نے فرمایا، پورے حرم وچ آواز گونجے، ہر گھر وچ آواز گونجے، ہر صحابی دی زبان تے آواز گونجے، میݙے سارے یار اعلان کرو جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، آکھو، الیوم یوم المرحمۃ، الیوم یوم المرحمۃ۔ اڄ ٻوٹی ٻوٹی کرݨ دا ݙینہہ نہیں، اڄ ٻوٹیں کوں ٻوٹیں دے نال ملݨ دا ݙینہہ ہے، اڄ شفقت دا ݙینہہ ہے، خوشی دا ݙینہہ ہے، اڄ انتقام دا ݙینہہ نہیں، اڄ پیار ونڈݨ دا ݙینہہ ہے۔ جپھیاں پاؤ انہیں کوں جیڑھے تہاکوں مکے وچوں کڈھ چھوڑیا نے، انہیں کوں سینے نال لاؤ، جیڑھے تہاکوں اذیتاں ݙیندے رہ ڳئے ہن، انہیں کوں معاف کر ݙیو۔ الیوم یوم المرحمۃ، الیوم یوم المرحمۃ۔ اڄ ایہو کجھ اعلان کر ݙیو، کیونکہ تساں میرے امتی ہو، میں آپ کݙاہیں انتقام نہیں گھدا، تے تساں وی اڄ اعلان کرو، معاف کرݨ دا ݙینہہ ہے۔ اللہ پسند کریندے، اللہ نے ساکوں مکہ ݙتے، اللہ دا وی ایہو فیصلہ ہے۔ آ میرا نبی، تساں وی تے تہاݙے یار وی اڄ معافی دا اعلان کرو، تاکہ میں اللہ تہاکوں معاف کر ݙیواں۔ اتھوں پتہ لڳدے جیڑھے ویلے خوشی دا ݙینہہ ہووے، اتھاں کیا کریندے؟ جݙاں خوشی دا ݙینہہ ہووے، ول کیا کریندے؟ احد دے وچ میرے نبی پاک کوں اطلاع ملی، تہاݙا چاچا، سکا چاچا، بھرا، کھیر پیتا وے کٹھے، یار حضرت حمزہ شہید ہو ڳئے۔ میرے نبی سئیں آئے، آپ نے ݙٹھے، نک انہاں دا کٹیا ہویا، کن کٹیا ہویا، مثلہ بݨیا ہویا۔ میرے نبی سئیں دے اکھاں وچوں آنسو ہن، صبر دا پہاڑ بݨے کھڑے ہن۔ اطلاع ݙتی ہے کہیں، تہاݙی بوا سیدہ حفصہ، حضرت حمزہ دی بھیݨ، او تہاکوں ملݨا چاہندی، او تہاکوں ملݨا چاہندی ہے، بھرا کوں ݙیکھݨا چاہندی ہے۔ آپ نے فرمایا، بوا کوں آکھو، تیݙا کم نہیں، توں نہیں ݙیکھ سڳدی، عورت ہے۔ سنیہا بھیجے سی، جے عورت ہاں، لیکن تہاݙا کلمہ پڑھی ودی ہاں، اجازت ݙیو، میں تہاکوں صبر کر کے ݙکھیساں۔ آیاں وت احد اچ اپݨے بھرا دی لاش ݙٹھی نے، نال فخر نال آہدن، قیامت والے ݙینہہ میں فخر کریساں کہ میں حضرت حمزہ دی بھیݨ ہاں، جیڑھے حمزہ نے اللہ دی خاطر اپݨی جان کٹوا ݙتی۔ تے پتہ ہے، اے کئیں انگ انگ کیتا تاں نیزہ کئیں ماریا؟ وحشی نے، وحشی نے، ہندہ دے آکھݨ تے۔ میرے نبی سئیں دے دل اچ او ڳالھ آئی بھئی وحشی نے اچھا نہیں کیتا۔ میݙے سڄݨیں دا کوئی بندہ ایویں مثلہ بݨاوے، میݙی تاں قیامت تک انہاں نال صلح نہیں ہو سڳدی۔ لیکن مکہ فتح تھی ڳئے، میرے نبی سئیں ٻیٹھن، لوک آندے پئن، ہتھ نال ہتھ ملیندے پئن، معافیاں منگدے پئن، تاں ویندے پئن۔ میرے نبی سئیں ٻیٹھے ہن، اچانک ہک بندہ آ ڳئے جیڑھا منہ تے کپڑا ݙتی ودا ہئی۔ تے آہدے، اللہ دے نبی، میں کلھیں ڳالھ کرݨا چاہنداں۔ آپ نے فرمایا، قریب آ۔ صحابہ تھوڑا سائیڈ تے تھیوو۔ جی، کیا آہدے؟ مکہ فتح ہے، لوک آئے ٻیٹھے۔ آہدے، اللہ دے نبی، میں مسلمان تھیوݨا چاہنداں تے میں ہک غلطی کیتی وداں، جے معاف کر ݙیو۔ آپ نے فرمایا، کون ہیں؟ کیڑھی غلطی؟ آہدے، اللہ دے نبی، میں وحشی ہاں، تہاݙے چاچے حمزہ کوں خنجر ماریا ہم، تے نیزہ ماریا ہم، تے مثلہ بݨایا ہم۔ اے حضرت حمزہ دی شہادت دا حال ݙیندا ٻیٹھے۔ امام کائنات اپݨے چاچے کوں یاد کر کے روندے ٻیٹھے ہن۔ تے نال آہدے، اللہ دے نبی، میکوں معاف کر ݙیو، میں معافی منگݨ آیا۔ امام کائنات نے فرمائے، وحشیا، تیں میرے چاچے نال زیادتی کیتی ہے، چلو اوندے نصیب شہادت ہئی، لیکن میں اللہ دا نبی جیڑھی تعلیم گھن کے آیاں، او ایہا ہے کہ بندہ دشمنیں کوں وی معاف کر ݙیوے۔ اللہ پاک نے مکہ فتح کرائے، کیا یاد کریسیں؟ میں آمنہ دا لال اعلان کرینا، میں تیکوں چاچے حمزہ دا قتل معاف پیا کرینا، لیکن خبردار، اڄ دے بعد میرے سامݨے نہ آیا کر، جیڑھے ویلے آسیں میکوں میرا چاچا یاد آ ویسی۔ نبی کریم علیہ السلام نے انہاں کوں وی معاف کر ݙتا۔ جیڑھے اوجھ رکھدے ہن، انہاں کوں وی معاف کر ݙیندے ہن۔ جیڑھے تکلیفاں ݙیندے ہن، انہاں کوں وی معاف کر ݙیندے ہن۔ ایں واسطے میرے اللہ نے قرآن وچ فرمائے، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ او میرا پیغمبر، میں اللہ دا وعدہ ہے، تساں معافی اختیار کریندے رہو۔ جیڑھا معافی اختیار کرے، میں اللہ اوندی طرے تے عظمت ودھا چھوڑیندا رہندا۔ نبی کوں حکم ہے معاف کر ݙیو، انہاں نے معاف کر ݙتا۔ ساکوں سب توں زیادہ جیڑھی شے دی ضرورت ہے نا، او ہک ݙوجھے کوں معاف کرݨ ہے۔ السلام علیکم، وعلیکم السلام، دین ہے یا نہیں؟ مطلب معافی۔ تیمارداری دا حکم ہے یا نہیں؟ اوہی کریسی جیڑھا معاف کیتی ٻیٹھا ہوسی۔ جنازیاں چ شرکت دی تعلیم ہے یا نہیں؟ اوہی ویسی جیڑھا معاف کیتی ودا ہوسی۔ مہمان نوازی دی تعلیم ہے یا نہیں؟ اوہی کہیں کوں سݙیسی جیندے دل وچ معافی ہوسی، بغض کائنا ہوسی۔ اے وسیب ساݙا جڑسی اوں ویلے جیلے اساں معاف کر ݙیسوں۔ اے اگر مزاج چا بݨاؤ، اچھا، نقصان اپݨا ہے، نقصان ہی اپݨا ہے۔ بھا کپاہ تھئے ودے ہیں، کاوڑ کے بھرے ودے ہیں، دماغ دی رگ پھٹ ڳئی ہے، اٹیک تھی ڳئے، مرݨا پئے ڳئے۔ بھئی ریلیکس تھیوو، معاف کر، معافی اچ ریلیکس تھیوݨ ہے، صحت دا راز ہے، جیڑھا بندہ معاف کر ݙیوے۔ اساں وی اگر عید توں پہلے پہلے ماہ رمضان اچ اساں اپݨے مخالفیں کوں، جنہیں نال ناراض ہیں، انہیں کوں اگر اساں معاف کر ݙتا، ٹر ڳئے انہاں دو، میں سمجھداں ساݙا رمضان وی کھرا تے ساݙی عید وی کھری۔ کریسوں معاف انشاءاللہ۔ ہے کوئی بھرا جیڑھا آکھے اڄ دے بعد میں ہݨ اٹھی کے ویساں جو سہی، پہلے پہلے ایہو معافی تلافی والا کم کریساں؟ ہے کوئی؟ پکا؟ پکا وعدہ ہے؟ ہݨ قرآن سݨنا چاہندے ہو؟ سݨاواں یا تھکے ٻیٹھے ہو؟ پکی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ نے، اے میں پنج ست آیتاں تے ایویں جلدی، جیلے 12 وڄسن نا، تے ول تہاکوں پتہ جیلے 12 وڄ ونڄن بندہ کہیں کھاتے دا نہیں رہندا۔ توجہ ہے نا انشاءاللہ؟ میں قرآن پڑھدا، سݨو ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، جیڑھا بندہ کہیں کوں معاف کر ݙیوے، میں اللہ کوں معاف کر ݙیندا۔ پہلا مقام، سورت دا ناں سورۃ البقرہ ہے، آیت نمبر 109 ہے۔ اللہ دے، ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسہم من بعد ما تبین لہم الحق فاعفوا واصفحوا، فاعفوا واصفحوا حتی یأتی اللہ بامرہ ان اللہ علی کل شیء قدیر۔ ایندے مفہوم دے بارے اگر توجہ کرو تاں ایمان ودھسی۔ اللہ دے، جیڑھے تہاݙے نال حسد کریندن، حسد کتنی وݙی ڳالھ ہے، کہیں دے بارے سڑنا۔ اللہ دے، جیڑھے حسد کریندن، او چاہے یہودی ہوون یا عیسائی ہوون، میں اللہ تساں ایمانداریں کوں تعلیم ہے، تساں انہیں کوں معاف کر ݙتا کرو۔ اڳلے لفظیں تے غور کر، سورت دا ناں سورت آل عمران، آیت نمبر 134۔ اللہ دنیا کائنات والیں کوں ݙسیندے، اللہ فرمیندے، الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ فرمیندے، جیڑھے معاف کر ݙیون، اللہ انہیں نال محبت کریندے۔ ہک تریجھے مقام تے غور کر، اللہ فرمیندے، فبما رحمۃ من اللہ لنت لہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ اللہ قرآن کریم دے ٻئے مقام تے فرمیندے، یا ایھا الذین آمنوا ان من ازواجکم و اولادکم عدوا لکم فاحذروہم و ان تعفوا و تصفحوا و تغفروا فان اللہ غفور رحیم۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، فاصفح عنہم وقل سلام فسوف یعلمون۔ فمن عفا و اصلح فاجرہ علی اللہ انہ لا یحب الظالمین۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، ولمن صبر وغفر ان ذلک لمن عزم الامور۔ اللہ ٻئے مقام تے فرمیندے، فاعف عنہم واصفح ان اللہ یحب المحسنین۔ اللہ دے، وان الساعۃ لآتیۃ فاصفح الصفح الجمیل۔ کیا کرݨا چاہیے؟ آپ نے فرمائے، قرآن دی ایک آیت پڑھ ڳیا، معاف کرو، معاف کرو، اڳوں اللہ فرمیندے، ظالم نال اللہ محبت نہیں کریندا۔ ایندا مطلب ہے جیڑھا معاف نہ کرے، اے کون ہے؟ بولو، اے کون ہے؟ اے ظالم۔ آخری بات سݨو، تے اے وݙی وݙی دعوت ہی وے ساݙی طرفوں، ڳنڈھ ٻدھا ہے۔ معاشرہ وی ٹھیک، اللہ وی راضی، تے اپݨی طبیعت ہی فریش۔ بندے بڑی سوہݨی ڳالھ کیتی، اوں آکھے کن اللہ نے ݙو ایں واسطے ݙتن، ایݙو سݨیو تے ایݙو، رولا ہی ختم۔ اتھاں ضروری کھڑاوݨی ہے ڳالھ، ایݙو کڈھیو، ایݙو سݨیو۔ بندہ سݨ تے ہک کن نال ہی سڳدے کہ کائنا، ݙوجھا کن کڈھݨ واسطے سوراخ برابر ہن، تاکہ ایݙو جو ڳالھ آ ڳئی ہے نا کوئی زہریلی، تازی اوکوں ٻاہر کڈھ سٹ، تاکہ توں ہی فریش راہویں، تیݙا وسیب ہی ٹھیک راہوے۔ معاف کر ݙتا کر۔ بڑے بڑے لوگیں کوں اللہ تعالیٰ نے انہاں دی معافی دیاں باتاں قرآن وچ ݙسائن، حدیث وچ ݙسائن۔ چل بھئی تیکوں معاف کیتے، چل بھئی تیکوں معاف کیتے۔ حضرت عبداللہ بن عمر آخری عمر وچ ذرا اکھیں کے مٹھے تھی ڳئے ہن تے ادھی رات وچ قرآن پئے پڑھدے ہن۔ انہاں دی لونڈی ستی پئی ہے نوکراݨی۔ اوں آکھے اللہ رحم کرے عبداللہ بن عمر تے، ساݙے سمݨ the time آندے، اے اٹھی تاں قرآن شروع کر ݙیندے۔ تے حضرت عبداللہ بن عمر جلالی طبیعت والے ہن، عمر سئیں دے جو پتر ہن، انہیں جلدی جلدی سلام پھیریا، سوٹی چاتی، ایویں آسرے نال نہ، جتھاں لونڈی ستی پئی اوندے نال ونڄ کے ٻہہ ڳئن۔ تے لونڈی آہدی ہے، میں ایویں چہرے دو جو ݙٹھے، چہرہ کاوڑ کے رتا لال۔ آہدی ہے، میں ݙر ڳئی ہاں، میں ݙر ڳئی ہاں بھئی اڄ میݙی خیر کائنی۔ تے میں کیا کیتے؟ میں ݙٹھے غصے اچ ہن، تے میں ہولی ہولی، ہولی ہولی آیت کریمہ ہک قرآن دی میکوں یاد آئی، جیندے اچ معافی دی ڳالھ آئی، میں او پڑھݨ شروع کر ݙتی ہے۔ حضرت عبداللہ بن عمر دے سامݨے میں او پڑھݨ شروع کر ݙتی ہے۔ اوندے اچ اے ہا بھئی جیڑھے اپݨے غصے تے کنٹرول کریندن اور لوگیں کوں معاف کر ݙیندن، اللہ انہیں نال محبت کریندے جیڑھے چنڳائی تے نیکی کرن۔ آہدی ہے، میں ایویں آیت مکائی ہے تے سوٹی وی زمین تے ماری نے، آکھے نے، اچھا میکوں قرآن سݨائی، ونڄ، میں تیکوں معاف وی کر ݙتے، غصہ ہی ختم کر ݙتے، تیکوں اڄ دے بعد اللہ واسطے آزاد ہی کر ݙتے۔ فوری حضرت عمر کھڑے ہن، بخاری شریف وچ ہے، منبر تے خطبہ ݙیندے، ہک بندہ اٹھی کھڑے، اوں آکھیا، سئیں تہاݙی حکومت وچ انصاف کائنی؟ ہݨ ݙسو بھلا، جیڑھا حضرت عمر کوں معاف نہ کرے، ہیں؟ تساں بابا ݙٹھے ہوئے ہو۔ حضرت عمر نال حر بن قیس ٻیٹھے ہن، حر بن قیس۔ آہدن میں ایویں ٻیٹھا ہم تے ݙٹھم حضرت عمر جلالی طبیعت دے ہن، غصہ کر ڳئے۔ میں کہ ایندی خیر کائنی اڄ۔ تے میں ہولے ہولے نال ٻہہ کے اچا اچا پڑھݨ پئے ڳیاں، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ یعنی ایندا مطلب کیا ہے؟ معاف کر ݙیو، معاف کر ݙیو، معاف کر ݙیو، غصے تے کنٹرول کرو۔ حضرت حر بن قیس آہدن، جلے عمر پاک نے آیت سݨی ہے نا، تے میں اتے ݙٹھے، ایویں لڳدا جیویں عمر سئیں غصہ کیتا ہی نہ ہووے۔ خلی ولی، چل بھائی، خلی ولی، معاف کر ݙیندے ہن۔ صحابہ دا اے مزاج ہئی۔ آخری بات ہی وے، نبی دی مجلس لڳی ہوئی ہے۔ آپ نے فرمایا، جیڑھا ہݨ آسی او جنتی ہے۔ صحابی آئے، اڳلے ݙینہہ فرمائے نے، جیڑھا آسی جنتی ہے۔ وت صحابی اوہو آئے جیڑھا کل آیا۔ تریجھے ݙینہہ فرمائے نے، جیڑھا ہݨ آسی جنتی ہے، اوہو آئے جیڑھا کل تے پرسوں آیا۔ ݙو صحابی اٹھین، بھئی ایندا پتہ کروں۔ پتہ کیتے نے، ترائے ݙینہہ اوندے کنے ریہن، آخر کار کجھ نہیں نظریا۔ انہاں کہ اوئے کیݙے آیا وے، حال وال کوئی؟ انہاں کہ ایویں نبی سئیں تیرے بارے جنت دی بشارت ݙتی ہے، اساں کہ پتہ کروں بھئی ایندا عمل کیڑھا ہے۔ انہاں کہ ول ݙٹھے وے؟ آکھیا، اساں کوں تاں نظر ہی نہیں آیا۔ جیڑھی شے توں کریندیں، اوہا شے اساں کریندے ہیں۔ توں نماز پڑھدیں، اساں ہی پڑھدے ہیں۔ جیڑھے کم تیݙے، او ساݙے۔ لیکن تیکوں جنت دی بشارت ملی ہے ترائے ݙینہہ مسلسل۔ انہاں کہ تساں نہیں وے ݙیکھ سڳے، پر میں ݙسینداں تہاکوں ہک نویں ڳالھ ہے میݙے اچ جیڑھی تہاݙے اچ کائنی۔ انہاں کہ او کیا؟ آکھݨ لڳے، جلے میں رات کوں سمݨ لڳاں، بسترا چھنڈکینداں، دعائیں شعائیں پڑھداں تے ٻہہ وینداں تے آہداں، اللہ، جئیں جئیں میݙے نال اڄ دے ݙینہہ زیادتی کیتی ہے، پتہ نہیں میں ول اٹھی سڳداں یا نہ، میں تیݙے سامݨے اعلان کرینداں، میݙے دل اچ انہاں دے بارے کوئی فرق نہیں، میں انہاں کوں معاف پیا کرینداں۔ تے اللہ، جیویں میں معاف پیا کرینداں، تازہ حساب، ایویں توں وی اگر میݙے کے کوئی غلطی تھئی ہے تاں میکوں معاف کر ݙے۔ میں ڈیلی اپݨا روزنامچہ کلیئر کرا کے سمداں، تازہ حساب۔ انہیں کہ اچھا، نبی پاک کے ڳئے، آپ نے فرمایا، کیݙے ڳیا وے؟ جی آ ایویں، ول او سئیں ایویں آہدا۔ میرے نبی سئیں فرمایا، ایہا تے اوندی خوبی ہے، او اللہ دے بندیاں کوں معاف کریندے، اللہ اوکوں معاف کر ݙتے، اللہ اوندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ ذرا کول ڈاؤن، تھوڑا ٹھڈے تھئے کرو، ٹھڈے۔ ہیں؟ بھا کپا نہ تھیا، اپݨا نقصان ہے۔ غصہ کرݨ دا اپݨا نقصان ہے۔ خواہ مخواہ the tension the اپݨا نقصان ہے۔ خواہ مخواہ دے شک دا اپݨا نقصان ہے۔ انشاءاللہ اساں عید دے اتے سب توں وݙی جیڑھی نیکی کرݨی ہے نا، او اساں کیا کرݨی ہے؟ معاف کر ݙیوݨا۔ انشاءاللہ کائنی آئی۔ اساں کیا کرݨے؟ دل کلیئر کرݨے، بغض نہیں رکھݨا، حسد نہیں رکھݨا، چغلی نہیں پاوݨی۔ اساں بھراویں کوں، رشتہ داریں کوں، سڄݨیں کوں جلے معاف کریسوں، ایندے بدلے اچ اللہ ساکوں معاف کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ میں تہاݙے کے معافی دا طلبگار ہاں تے انشاءاللہ اللہ کے وی معافی دا طلبگار ہیں۔ زندگی دا کوئی پتہ نہیں ہے۔ معافی تلافی دی چس جیڑھی رمضان اچ ہے نا، ٻیا کہیں جا تے کائنی۔ تے اڄ موقع ہے، اساں اللہ کے اپݨی معافی منگ گھنوں، لیکن شرط ہے پہلے ٻئے کوں معاف کروں، ذرا تھوڑا دل کھلا کروں، غصے ختم کروں۔ عید دیاں ݙیہاڑاں، رمضان دیاں آخری ݙیہاڑاں، اساں ہک ݙوجھے کوں معاف کروں تاکہ اللہ ساکوں معاف کر ݙیوے۔ جھیڑے وی مک ویسن، وسیب وی ٹھیک تھی ویسی، اللہ وی معاف کر ݙیسی، رحمت وی تھی ویسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ میں مسجد وچ داخل تھیاں۔